بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وبعد. نبي صلى الله عليه وسلم سنة بزنر قاعدة الأصول زاننسا نولي سنة سنة بزن أزاق ولا تصرت مدة بدات مدة فرزاقوي ولا بس أزاقوي. طيب هي سلسلة مدة جاء أقرأ لمبة درس كتاب فقه السنة قواعد وضوابط دكتور أحمد علي القرني لك كده نيتا مدة فايبا شورا كتاب هذا أجا تاي خد القاعدة التاسعة أن ما ورد في السنة على أوجه مختلفة لا يجوز الجمع بينها في سياق واحد بل يأتي بهذا حينا وبهذا حينا آخر وقد يترجح بعض الأوجه على بعض بحسب الحال. خد سنة الماضي النبي صلى الله عليه وسلم طريق الماضي حديث الماضي بعض كان فعل هذا بعض كان عبادة هذا بعض كان عمل النبي صلى الله عليه وسلم خاطر الله طريق الله يرى جدي लेकिन कुफाती नो करी ना तो देखी ना दे क्या अज्जी अम्मत्तो इन लगुद गुज्जे अम्मत्तो इन लगुद गुज्जे फोरो इन लगुद गुज्जे आदो खत्म मोदे इन लगुद गुज्जे हाँ मेकन या ना तो फोटो इन लगुद गुज्जे दे तो इन लोग ले खत तू यो फोटो इन लगुद यादे मत्तो मदी ना दे मिले यादे कोरे मत्तो मद आनी ना भारी कोरे ना भारी का तो आप तो यो कहने मत्तो इन लगुद गुदा भारी बो कहने आर दिन इन लगुद गुदा भारी बो कहने मत्तो इन लगुद ना भारी कलें बकुन नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम इन लगुद खुई दे इन लगुद गुज्जे दे अल्लाह तो जिन लगुदे इन्ने इन लगुद तत्ताना बदिबो इन लगुद गदा बदिबो मेना बदिबा इनरे खद बाज तमदे एरो इन मदद बाज वजा خذون وجا أرخذون وجا تودا يعني راح جوزوي يعني صنط لي صنطي بالصحيدة الله وبتوري أو ياتو إبا درا بيشنا بسلم بيجباك إبا لا يرعمل كوجي بيجباك إلا قدس خوي كي سولية الله إلا هم طريقة لا يدري طيب أنا مثلا ديري خد ومن الأمثلة على ذلك أدعية الاستفتاح في الصلاة نواصل ما ده دعاء الاستفتاح فرعون الله أكبر خذ يتبانية ريت سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك أعرف بها مش زندي بصرف ودي زف قديم يا بدر على النظرينه لكن يرى خاطر الله طريق عشي بنا يبقى خاطر الله قدنا بسنة فجدي بعض التمر يبقى فجدي يبقى إسناد مجموعة طرق ليه عرض واستفتاح يبقى طرق يبقى راسين ناس بكون إسناد بكون زي ما أقول له اللي عمر بن الخطاب طرق تزيبني كي هذا حد يعني دوا يبقى الشيء مليار بكون لفظه يبقى صحيح لكن أرون إن طريقي الشداسي ضرب النبي صلى الله عليه وسلم فاتين ليفتيا اللهم باعد بيني وبين خطاياي كما باعدت بين المشرق والمغرب ونقني من الذنوب والخطايا كما ينقى الثوب الابيض من الدنس واغسلني من الذنوب والخطايا بالماء الثلج والبرد بيفجي قيل بعض التمام النبي صلى الله عليه وسلم اني وجهت وجهي للذي فطر السماوات والارض حنيفا وما انا من المشركين ان صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له بذلك امرت وانا اول المسلمين بفجي راسي بعض التمام دي روايه الشدة اسود الله اكبر كبيرا والحمد لله كثيرا وسبحان الله بكره واصله مطر إلا صحابي فجي النبي صلى الله عليه وسلم فجي عند الله عرو لفظ لكن النبي صلى الله عليه وسلم بكون مطمد مياه كفات نوبري أجيبه فجي دول خليه هو نولو بعض التمر وبا فجي بعض التمر وبا فجي لا توين لا قرو سنة بكون هذا أدرين هذا اللفظين عنو أي بمرة مختلف قري فرو تايم سايسة بعض التمر عند الله بعض التمر الله تو عند الله أنا خدك وأنواع التحيات التحيات زباسة هذا أنا فضيلة التحيات لله والصلوات والطيبات والسلام عليك أيها النبي ورحمة الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله هذا زندي بصري فضيلة الجودية لكن يبقى صحيح لكن هذا النبي صلى الله عليه وسلم وإن طريق الله فجدي أصدق وإن اللفظ فجداسي هذا مثل تدور يعني النبي صلى الله عليه وسلم إن اللي فجدي أسيا يعني مثل دي تدور التحيات التحيات لله الزاكيات لله الطيبات الصلوات لله السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته والسلام علينا وعلى عباد الله الصالحين أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له أشهد أن محمد عبده ورسوله عمر بن الخطاب داسك يبقى ريوت بتجي إلا أبو موسى الأشعري يقول ريوت بتجي التحيات الطيبات الصلوات لله
السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام علينا وعلى عباد الله الصالحين. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد عبده ورسوله. إلا عبد الله بن عباس قال يقول تحيات المباركات الصلوات الطيبات لله. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام علينا وعلى عباد الله الصالحين. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله. يا تو أذكر ما أشهد أن محمدا عبده ورسوله. إلا خير. يعني العرب بعض التمدة كان عمر بن الخطاب رواية بجدي بفوريوم. بعض التمدة أبو موسى رواية بجدي بفوريوم. بعض التمدة عبد الله بن عباس رواية بجدي بفوريوم. لكن كفاتي مين بفوريوم. بعض التمدة زي ما هذا فوري بفوريوم. مختلف يعني حالة ليه يعني هنقولين. عند الله اللهم صل على محمد وعلى آل محمد زي كي هذا صلاة على النبي فوري أدي له فوري زندي بصر. لكن يا عرب وإن اللفظ ده أسي. ده مثلا إن اللفظ أشهد عند الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. إلا أذكر صيغة الشهادة دي اللهم صل على محمد عبدك ورسولك كما صليت على إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. ارجو شيء اللهم صل على محمد وعلى ازواجه وذريته كما صليت على ال ابراهيم وبارك على محمد وعلى ازواجه وذريته كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. الا اساسي غكل انا تو بعض التمده يبقى فريبه بعض التمده يبقى فريبه بعض التمده يبقى فريبه لكن نومي يبقى كوره متمده. تو ان الله داسكي جامديو era خدكي وانواع الاذان اذان المدي ده الا مختلف الشيء ده وجه على زي بعضن دي فتين السعوديه هذا المدي ان لك كامات خوي كامات خوي يبقى ده معروف. لكن الدليل شو ده كامات دبل دبل ده خده الله اكبر الله اكبر الله اكبر الله اكبر اشهد ان لا اله الا الله اشهد ان لا اله الا الله اشهد ان محمد رسول الله اشهد ان محمد رسول الله دبل دبل ده يبقى اذان يبقى اقامه ابو محزوره اذان ابو محزوره قاسي ما كانش ده مشكل دي يبقى هذا ما شنو هو يبقى تدين شو دي مداسي أو يصحي وده يبقى أنا البعض تمدين لقى أصلا ديبو. तो इनले तू इनले बात देशों में तू जाले बाज देशों जरा तू दो मॉम फाइसन गियो कमसल बांग्लादेश गियो ये डियर कामतलो ये डियर कामल तू मुख्तर दिखियो तू गोलो नदो जो इबा आगे सौ सुन्न तो मासे न सौ हज़ में सौ आसे निज़म मत करो عمل करो इनला तहत मत खुदुन इल्ला फुदिबो खुदुन इल्ला फुदिबो इनले उतीर मत आरे तीन राहत उतीर फुदे हमेशा तीन राहत लेकिन उतीर राहत फुदे आसे तो दे उतीर फासलात फुदे आसे उतीर حتى فضي أسي نورات فضي أسي أجرات فضي أسي النبي صلى الله عليه وسلم إلا داسي سنة ما إني حالة خطأ فعرفة صلاة الخوف جهة المدى شو لو طريقة أسي كنين لقدي فضي حالة الخطأ فإن إلا سيدا مدى تدكم مدى سبحان رب العظيم سبحان رب العالى فضي এটা আরো খোটো দিলে দুন আছে দে ইন কিতাব حسن المسلم زي باسو غوراير فايبا ان له كتاب صحيح الكلم الطيب ابن قيم يعني شيخ الألباني انتو حادث صحيح له يعني كتابي بدا قايم بجدي ابن نم الكلم الطيب هذا صحيح الكلم الطيب هذه ابن ماذا فايبا الا صحيح الترغيب المنذر شيخ الألباني حادث صحيح يعني انا فايبا إلا فقه والأدعية يبقى مضيف هيبقى صحيح الأذكار والأدعية يبقى مضيف هيبقى بود كده بكل عصير. طيب إن الفائدة دي كي هذا دلهانا حاليا همیشه مو ماري زاغونو يا يون لنواسم ماده تو ابان دلغد فوتا فلتا يل توتي كيوزي بي موزن نوريبو تلا خطو لغد مختلف كو ديدو اخطين لغد فودي بالله এনালে বাজ তিন লাগদি পদে বাজ মানছুন লাগদি পদে ওদের সময় লাগদি পদে যদি সই হাদিস মধ্যে আসে দলি তারা তুই ইনকাম নগদিবা মুশকিলা যখন মানুষ কি হবে আর মজামদি বা আছে ওবা নাই এগাইতে উতারা গলত দলে ইবে সই তুই ইতান মজামদি তুই লো না তে তো আদাই বলো কেন আব যদি সই হাদিস মনে দলি নলইবা ইনকার করো তাসুব গদ গম ন ইয়ান ওজুব দিয়া পদে মানুষ দে খেলা আখে তো নবী সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম আমল করা দোয়া অদদে আল্লাহ আদাইল দিন ইসলামের সোলাগো দি দোয়া এবার গরিব আল্লাহ মানুষ বিকুল দিলে ন
لا حالة الطوي دي لانو. يان الله إن بوزنسا. والله أعلم.